دروت دراہ بات ئے، یک رندے پدا بلوچستان ءِ دراہیں شہیداں دروت ندر کناں۔ ادا نندوکیں گل ءِ سنگتاں ہم سلام گوشاں کہ ادا مچاں مئے گپانی گوشدارگ ءَ اتکگاں۔ مروچی ما بلوچ راجی زرمبشت بزاں بی این ایم ءِ انچیں راہشونی ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں کہ منی ہیال ءَ بی این ایم ءِ تہا اگاں شہید واجہ غلام محمد ءَ پد کارستے مردمے اتکا و آئی ءَ بی این ایم ءِ تہا کار کتا، آ شہید ڈاکٹر منان ایں کہ آئی ءَ بی این ایم ءِ تہا بی این ایم ءِ رنگ ءَ کار کتا۔ مئے تہا باز مردم ہر وہد ءَ بیتگاں، آیانی کردار سک مزنیں، آیاں پہ بلوچ راجی زرمبشت ءَ سک باز کار کتا، مزنیں دیمونی داتا، دیمونی دئیگا انت۔ ہچ شکے نیست انت۔ مئے تہا ہر یک مردمی ءِ یک وتی جاہ ءَ کردے استیں و مئے تہا بازیں مردم کہ مروچی زندگ انت ہم، آیاں ہم ہما جاورانی تہا کار کتا کہ کار کنگ سکا گران بیتا۔ مروچی بلوچ ءِ توار بلوچستان ءِ ہرچ کنڈ ءَ سر انت۔ زیکی منا ورنائے چہ ڈیرہ غازی خان ءَ منا حال کنت و منا گوشی کہ من جاگہے پند ءَ روگا بیتگاں، من وتی ہلک ءَ روگا بیتگاں، کوہ ءَ پہواداں۔ گڑا من مردمے ڈیک داتا، مردماں منا جست کتا کہ ما ہما وہد ءَ کہ چاگردی رسانکدر ءَ کار کنگا بیتگاں، ما مطلب چاگردی رسانکدر ءَ پوسٹ کتا، گپ جتا، گڑا مردمے قاضی ریحان نامے ہم بیتا کہ گوں ما ہر وہد ءَ آئی ءَ حال احوال کتا۔ مروچی وتی گپ ءِ سر کنگ، وتارا داں مردماں سر کنگ، زیکی روچ ءَ گرانتر بیتہ و مروچی آسان ایں۔ تو چاگردی رسانکدر ءَ گپے جنگ ءَ ئے، تئی توار ءَ جیمڑی ءَ بگر دانکہ سلیمان کوہ ءَ مردم اشکنگ ءَ آں، ترا پجارگ ءَ آں، ترا زانگ ءَ آں، ترا وانگ ءَ آں، ترا دوست داراں یا ترا نادوست کناں۔ ہر دوئیں رنگ ءَ تو وتارا آسانی ءَ مردمانی گورا سر کنگ ءَ ئے۔ بلے زیکیں روچ ءَ اے درائیں کار آسان نہ بیتگاں۔ مروچی ایشیں ما، منی ہیال ءَ، 1000 میلانی حساب ءَ چہ یک دومی ءَ دیر نشتگیں، بلے ما گوں یک دومی ءَ نیاد کنگ ءَ ایں، گوں یک دومی ءَ گپ جنگ ءَ ایں۔ نی اے جاورانی تہا ہر روچگی مردمانی وہدے تو کرد ءَ وہدے کہ چارے و سیل کنے، من گوشاں کہ بازیں مردمے شاہمیر بیتا، مروچی مئے تہا نئے، آیانی ہم مزنیں کردے بیتا، بلے ہما کہ زندگیں مردماں منی دل ءَ آ دراہیں مردمانی ہم پند و ہمراہی چوش کسان نہ ایں۔ اگر یکے پشت ءَ سیل بکن بچاری، ما باز چیز انچیں گندیں کہ مروچی آیانی کردار ءِ برورد ءَ آ استاں۔ بلے شہید واجہ ڈاکٹر منان، آئی ءَ وہدے کہ ما چاریں، بچہ ما باز بر ہمے گپ ءَ جنیں کہ باز مردم نبشتہ کناں، گپ جننتیں کہ پلان شہید بہادریں مردمے بیتا، نترسے بیتا، و اے رنگ ءَ وتی سرڈگارے دوست بیتا۔ ہما مردم کہ بلوچ زرمبشت ءَ بندوکیں، آئی وتی سرڈگار چتو دوست نہ بی؟ ہما مردم کہ پاکستانی رنگیں رستریں لشکری ءِ دیما اوشتیت، وتی لوگ، وتی زندمان ءِ پرواہ ءَ نداریت، آ چتو نترسیں مردمے نہ ایں؟ دراہیں مردم نترساں، ہما کہ گوں بلوچ جہد ءَ بندوکاں۔ بلے لہتیں مردمانی کردار ہمے رنگ ءَ بی کہ تو آئی ءَ چہ دگہ مردماں سہراتریں رنگے ءَ گندے۔ درس نترساں، آ ہم ہمے نترسانی رم ءِ تہا ہواریں، بلے آئی ءَ تو سہرائیں گستائیں رنگے ءَ کہ چارگ لوٹے، تو گڑا آئی ءَ کمکے ایرت انگہ بچارے۔ ما ہر وہدی شہید ڈاکٹر منان کہ ایرت چارتا، آئی تہا لہتے کہ شری دیستگاں، یکے انچوش کہ چمن پیش ڈاکٹر جلال ءَ گپ جتگ۔ سکیں وانوکیں مردمے، کتاب سک باز وانی و دیمروی دوستیں مردمی بستارا شہید ڈاکٹر منان ءَ ما گوشت کنیں۔ و بی این ایم ءِ تہا اے وہدی بازیں انچیں چیز ہستاں کہ آ شہید ڈاکٹر منان ءَ گیشینتگاں۔ بلے منی ہیال ءَ شہید واجہ غلام محمد ءَ جذباتانی بنیاد ءَ بلوچ راج ءِ گپ جتا۔ آئی ءَ لوٹتہ کہ بلوچ راج وتی سرڈگار ءِ سرا آزاد و وتواجہیں زندے بگوازینیت و الما شہید واجہ غلام محمد ءِ ہم ہیلکاری، تربیت ہمے رما بیتہ، بی ایس او ءِ تہا بیتہ و بی ایس او وت یک دیمروی دوستیں گلے۔ بلے اے زمانگ ءَ کہ شہید واجہ غلام محمد ءَ بی این ایم ءِ آجوئی دوستیں لیکہ گون بیتہ، دیما روگا بیتہ، واجہ غلام محمد گیشتر مارشتاں گوں وتی جہد ءَ دیما برگا بیتہ و آ زمانگ انچینے بیتہ۔ بلے شہید ڈاکٹر منان ءَ وہدے کہ ذمہ واری گون بیتگاں و گل ءِ راہشونی وہدے کہ شہید ڈاکٹر منان ءِ گورا بیتہ، آئی ءَ کوشست کتہ کہ بی این ایم زانشتی بنیاد ءَ دیما بروتیں، بی این ایم ترہمتگیں رنگی ءَ، بزاں منظمیں رنگی ءَ دیما بروتیں، او بی این ایم ادارہانی تہا دیما برو، او بی این ایم علم و زانت ءَ وتی توشگ بکنتیں، دیما بروتیں۔ تو مئے گورا، مئے کاگدانی سرا ہر وہدے کہ مئے پریس ریلیز شنگ بینتیں، تو پریس ریلیز ءِ سرا گندے کہ برزا سئے لبز نبشتہ ایں، آجوئی، برابری و مزدانک، بزاں انصاف۔ چہ ایشی پیسر ما کہ انفارمیشن سیکرٹری بیتگاں، 2008 ءَ داں 2009 ءَ، و ہما زمانگ ءَ چہ من پیش ہم الم بی این ایم ءِ ہمے کاگد ءِ سرا نبشتہ بیتا، بلوچ مڈی، بلوچ گلزمین و بلوچستان ءِ آزادی یا بلوچ آزادی۔ شہید ڈاکٹر منان جان ءَ گوشتگ کہ اگاں بلوچستان ءِ تہا مڈی مان مہ بی، گڑا زاناں مارا بلوچستان دوست نہ بی۔ ما باید پہ انچیں بلوچستانی ءَ جنگ بکنیں، جہد بکنیں و انچیں بلوچستانے جوڑ بکنیں کہ اودا مردماں آزادی برسی، مردم برابر بہ بیاں، مردمانی بنیاد ءَ ما چیزی لوٹا بکنیں۔ بلوچستان اگاں مڈی مہ بی، بلوچستان ءِ تہا آدگہ چیز مہ باں، گڑا مارا نادوست ایں۔ اے بنیاد ءَ آئی یک نظریاتی راہ ءِ گیشینگ ءَ یک کشکے انچو شوق کتا، ڈولدار کتا کہ تو ایشی نظریاتی بنیادے جوڑ کت کنے۔ مروچی مئے وتی جند ءِ گل ءِ تہا بازیں انچیں مردم ہستاں، کماشیں مردماں مئے گل ءِ تہا۔ تو آیانی دیما گپ جنئے، گوشی بی این ایم ءِ گورا نظریہ دگہ چی ہستیں؟ بی این ایم بلوچستان ءِ آزادی لوٹوکیں، بس بلوچستان آزاد بہ بی۔ بلے نہ، شہید واجہ غلام محمد، شہید واجہ ڈاکٹر منان ءَ بی این ایم ءِ لیکہ ءَ آزادی ءَ پد ہم گیشینگ ءِ کوشست کتگ کہ بی این ایم چونیں بلوچستان ءِ لوٹوکے بہ بی۔ و ایشی پجیگ ءَ و 2014 ءِ سیشن ءَ ما سک باز نزیک بیتگیں و ما سک باز روچ ءَ، ماہانی ماہ گوں یک دومی ءَ گوازینتا و گل ءِ کہ آئین بیتا، آئی سرا گپ جتا، بازیں چیزانی سرا کہ مئے گپ و رپ بیتا، آئی تہا یک بنیادی چیزے کہ ما وت ما وت نشت و گیشینت کتا کہ بی این ایم بلوچستان ءِ تہا، بلوچستان ءِ آزادی ءَ مردمی بنیاد ءَ لوٹوکیں۔ اے نہ کہ تیوکا زمین آزات بہ بی۔ ایشی سرا ما باز برا گوں شمئے نیاد ءَ گپ جتا کہ ایشی مانا چی ایں۔ ما اگاں وتی کش و کرا بچاریں، بازیں ڈیھ استاں، آ سرزمین آزاد ایں، دری مردم آیانی سرا واکداری کنگا نہ، بلے مردم آزاد نیاں۔ مردم انگت پہ وتی آزادی ءَ تلوسگاں۔ لہتے کوکار ایں، لہتے جنگ ایں، لہتے سلاہ بندیں جنگ ہم کنگ ایں، وتی ہما سرکار ءِ گوما کہ آئی ءِ جند ءِ ملک ءِ مردمے، ڈنی یے نہ ایں۔ زورگری دروشم آئی تہا ہم است ایں، بلے آ چہ ڈن ءَ نیاتکا و زورگر نہ ایں۔ آئی ءِ بگیریاں ہم ہما ڈیھ ءِ مردماں سلاہ چست کتا و جنگ کنگا ہم ناوشاں، زندگی اش وش نہ ایں۔ اے وڑیں بلوچستانے مارا نہ لوٹی، مارا انچیں بلوچستانے لوٹی کہ آ ہرچ تک و پاناتا آجو بہ بی۔ اے لیکہانی دیما برگا و وتی کیڈر ءَ ہمے سر و سوج کنگ ءَ کہ تو چشیں بلوچستانی ءَ پہ پند جنگ ءَ ئے، ایشی ءِ تہا شہید ڈاکٹر منان ءِ یک مزنیں کردے بیتہ۔ و دگہ یک چیزے ایش انت کہ بی این ایم ءِ تہا پیش ءَ جنین آدمانی اینچو کہ مزنیں کچے نہ بیتہ۔ جنین آدماں سکین دئیگ، بی این ایم ءِ تہا ہوار کنگ و گوں آیاں ہمے رنگ ءَ گپ جنگ کہ آ سما بکنن کہ ما ہم اے بلوچ سیاست ءِ تہا مارا ہم بستارے ہستیں۔ اے وڑ نہ کہ تو جنینی ئے، چوش کہ ما گوشیں کہ جنین بلوچستان، جنین ءَ بلوچانی تہا سک باز عزت ہستیں و انچیں کہ لہتیں ما روایتی گپ جنیں، بلے شہید ڈاکٹر منان ءَ اے وڑیں روایتی گپانی بنیاد ءَ نہ، بلکیں برابری ءِ بنیاد ءَ جنین مردمے زانتگ و گوں آئی ءَ گپ جتا کہ تو مردمی ئے، انچوش کہ آدگہ مردم وتی راجی سیاست ءِ تہا وتی کردے پیلو کت کناں، ترا ہمے بنیاد ءَ کردے پیلو کنگی۔ دگہ یک چیزے ایش انت کہ ما باز برا لہتے مثلاً لیڈرشپ استاں، انی ہم استیں، پیشا ہم بیتا، مردم ہمایانی نیمگا شتگاں۔ آیاں انچیں گپ جتا، رمب جوڑ کتا یا مزنیں مزنیں مراگش کتگاں، روانکانی تہا شتگاں۔ آ مردم آیانی نیمگا اتکگاں۔ بلے شہید ڈاکٹر منان وت مردمانی نیمگا شتا و ہر جاہے شواز کتگی، مردمے درگیتکا، آئی ءَ را بلوچ بئیگ ءِ سوج داتا، آ گوں بی این ایم ءَ بندوکے کتا و سکا شریں وڑی آ گوں بی این ایم ءَ بندوک کتگی۔ و پہ اے کارا بلوچستان ءِ ہرچ کنڈا شہید ڈاکٹر منان جان ءَ وتارا رسینتا و ہچ رنگ، پہ اے کارا ہچ رنگیں بے مڑائیں مردیا ہچ مڑا نہ کتگی کہ ما گوں کیا گپا ہاں، ما اے مردم کئیں، بلکیں آئی ءَ وتی گپ گوں آئی ءَ آسانی ءَ جت کتا و آ مردم ہم آئی دل ترتا، آئی دل گوں ڈاکٹر منان ءَ بندوک بیتا و آ پدا گوں بی این ایم ءَ بندوک بیتا، گوں بلوچ جہد ءَ بندوک بیتا۔ شہید ڈاکٹر منان ءِ ہمے کرد ءِ برورد ءَ۔ و اے ہما زمانگ بیتگ کہ مروچی من ہمے گوشاں کہ بی این ایم ءِ سنگتانی کوشستانی برورد ءَ مروچی بی این ایم باز دیما کنزتا۔ مروچیگیں بی این ایم یک زمانگے کہ 2009 ءَ وہدے کہ شہید واجہ غلام محمد شہید بی، ہم بی این ایم سک زیت دیما روتیں و بی این ایم بلوچستان ءِ کنڈ کنڈا وتا سر کنگا سوبمند بیتیں۔ پدا درمیان ءَ مئے گورا یک انچیں دور و باریگے کہتیں کہ بی این ایم ءِ تیوکا ہما کہ گل ءِ نام پش کپی، بیت کن لہتے مردم لہتے جاگہ ما ہمراہی سکا شریں وڑی ءَ گندیں، مئے مچی سکا مزن بیاں۔ بلے در یک زمانگے استیں منی دل ءَ، منی جند آ زمانگ ءَ گوں ایمن نہ۔ بلے ہما زمانگ ءَ کہ ہمے کسانیں دور ءُ باریگی ءَ واجہ شہید ڈاکٹر منان کہ گون انت، گوں وتی کاراں کنگا انت، آ کوشست کنت کہ بی این ایم ءَ بی این ایم ءِ وڑا دیما ببارتیں و ہمے کارا یک مزنیں کچی ءَ سوبمند بیتیں۔ تیوکیں مرد شہید ڈاکٹر منان بی کہ آ بی این ایم ءِ تہا پہ بی این ایم ءَ جیڑگا بی، پہ بی این ایم ءِ دیما برگا کار کنگا بی۔ و ہاں، آ دگہ مردمانی ہم کردارے ہستیں، بلے ما شما زانیں کہ بی این ایم ءِ بزانت چی ایں؟ بلوچ راجی زرمبشت بزاں بی این ایم سیاسی آرگنائزیشنے، سیاسی گلے۔ آئی ءَ مردمانی تہا بئیگ لوٹی۔ وہدے کہ بی این ایم ءَ تو چہ مردماں در کنئے، کوہ و کوہانی تہا برے دارے، تو ہمے سرپد بئے کہ من بی این ایم داشتہ، آ بی این ایم گڑا بی این ایم نہ بی اگہ چوش بکنیں ما شما۔ بی این ایم ہرچ وڑا مردمانی تہا بئیگ لوٹی۔ بی این ایم اگہ چیراندری بی، ہم مردمانی تہا بہ بیتیں، آ مردمانی ہیالانی تہا بہ بی، او گوں آئی ءَ بلوچ شہر و میتگانی مردم بندوک بہ بیاں۔ او اے کار ءِ کنگا ڈاکٹر منان جان ءَ وتارا بلوچستان ءِ ہر کوچگاں رسینتا۔ و ہر جاگہ پدا کہ کوچگاں وہدے کہ شہید ڈاکٹر منان شتا، گڑا آ گوں درساں ہمدل و ہمنیاد بیتا۔ مردماں ہم نزانتہ کہ اے مرد چہ ڈنا اتکا، اگاں نہ مئے سیاد و کسیں۔ اے پیر ہم پش نہ کپتا۔ آئی و مردمانی میانا آئی ہمے سرپد بیتیں، گوشی زاناں اے مئے نزیکتریں مردم ہمیشیں۔ انچوش کہ واجہ دلمراد ءَ ہم وتی نبشتانک ءِ تہا نبشتہ کتگ کہ تو اگاں گوں منان ءَ مردمے، وتی نزیکیں مردمے، تو گوں منان ءَ دچار بیتا، گڑا آ چہ تو گیش ڈاکٹر منان ءِ نزیکتریں مردم سما بیتا۔ آئی انچو گوں آ مردم ءَ وتی مہر ءِ درشان کتا و آ مردم گوں وتا نزیک کتگی۔ و ایشی تہا ہم چوشیں پیرے نداشتا کہ اے مردم منی ہمسروگیں، ہمسروگ نئیں، چہ من ءَ کستریں، مردینے، جنینے۔ و آئی گورا کہ ہما سنچ بیتا، بلوچ ءِ سنچ بیتا۔ و بلوچ ءَ یک انچیں زندمانی ءِ دئیگ ءِ سنچ و سما بیتگ کہ انچوش ما وتی گپانی تہا گوشت کہ بانداتیگیں روچ ءَ بلوچ ءِ جند سرجم ءَ آزاد بہ بی، نیم بندگیں آزادی یے آئی ءَ مہ بی، آ وانندگ بہ بی، آ باسما بہ بیتیں۔ و اے درائیں کاراں شہید ڈاکٹر منان ءَ شپ روچ کت۔ آئی ذہن ءِ تہا مدام ہمے بیتگ کہ ما پہ بی این ایم ءَ یک انچیں کارے بکناں کہ آئی بروردے ما بگنداں، نتیجہ خیز بہ بی۔ وسر ءَ وتیں کار شہید ڈاکٹر منان ءَ نہ کتا۔ مئے گورا ما باز براں چیں وسر ءَ وتیں کار کنیں، گوشے زاناں مارا پروجیکٹاں گون کنگا ایں۔ این جی اوزانی گورا ما وت این جی اوز ءَ کار کتا، ڈاکٹر جلال جان ءَ کار کتا، ماما ءَ کار کتا۔ این جی اوزانی گورا پروجیکٹاں مئے دلا نہ بیتا، بس کنگی شتا، کاگد پر کتا، باز برا کار ہم نہ کتا، دیم ءَ رپورٹ دیم داتا، ما مرچی نشتگیں پلان کار کتا، کار جند نہ کتا۔ آئی ءَ ما کہ پروجیکٹ زر بیتگاں، زر زرتگاں، کیسگا کتگاں۔ یا سرپسری کارے کتہ کہ مئے بس بزاں ما کار کتہ۔ باز برا مئے گورا من وت ہم بگندے ہمے وڑیں کارانی تہا ہوار آں کہ ما ایوکا کاگدی کار کنیں، ایوکا وتی پیشدارگا پہ کارے کو، یا ما گندگا مزنیں کارے کنگا ایں۔ بلے واجہ شہید ڈاکٹر منان ءَ من گوں ہر وہد ءَ گوں آئی ءَ منی گپ بیت، ہمے ٹیم ءَ کہ شہیدی ءَ ہم یا ہمے شپ ءَ گوں ما، ہمے برن سکیں نزیکیں چیزے ادار پیسر ءَ گوں ما حال احوال کتگ۔ من ہمے دیستگ کہ آئی ءِ ذہن ءِ تہا ہما بی این ایم کہ ہستیں، آ مروچی ہم سرجم ءَ ڈن ءَ در نیاتکا۔ ہما زیبداریں بی این ایم کہ آ پرواک بہ بی، آ توانمند بہ بی و بلوچ ءِ جد و جہد ءِ دیما بروک و چہ درساں مستریں گل بہ بی۔ ما اے گپ ءَ جنیں کہ بی این ایم بلوچانی مستریں گلے، و اے گپ ءَ ہر کس منیت ہم کہ بی این ایم بلوچانی مستریں آجوئی دوستیں گلے۔ درست اے گپ ءَ مننت ہم۔ و ما ہم ہمے گپ ءَ جنیں۔ بلے ہما مستری ءِ کہ لہتے لوٹ استاں، آ دننگت مئے گورا نیستاں۔ واجہ شہید ڈاکٹر منان ءِ ہر وہد ءَ کوشست ہمے بیتگ کہ بی این ایم ءِ ہما کہ بستاریں و ہما کہ بی این ایم ءِ لوٹاں، آ لوٹ پیلو کنگ بہ بنت۔ و ایشی تہا ہر وہد ءَ ما وت ہم مامانگو بئیں۔ ما وت ہم برے برے وتارا پشتا کنزیں، نزانیں کہ سیاسی جہد ءِ چینچکیں مزنیں ارزشتے ہستیں چاگرد ءِ تہا۔ بلے بئے ہمشیں کہ تو آئی ءِ نتیجہ خیزیں رنگی ءَ بکن۔ باندا مئے سرکلیں سنگتانی، ما نندیں سرکل کنیں، بلے سرکل ءَ پد مارا چے رسی؟ آیا ما انچو نادلکشی ءَ سنگتاں سرکلے کتا، ما نہ روگی ایں سنگت، مگہ مرواں سنگت منا جست کناں تو پرچا نیاتکگے؟ بلے ما سرکل ءَ رواں، پدا سرکل ءَ پد منا چے گونے ما آیگاں؟ مروچی ما ادا نشتگیں نیاد کنگ ءَ ایں، ما واجہ ڈاکٹر منان جان ءَ یات کنگ ءَ ایں، چہ مروچیگیں اے نیاد ءَ پد مئے گورا چی بیتیں؟ پدا ہورک بئیں ما، مئے دست ہالیک بیاں، گڑا بزاں ما ہچ نہ کتا۔ نی ہرچ کارا شہید ڈاکٹر منان جان ءَ ہر وہدا انچیں کار کتا کہ آیانی برورد در بئیتیں۔ چش نہ کتگی کہ بس من ادا کارے کو، ایشی ءَ دگہ ہچ پشتا ہچ نیست۔ او بلوچی ءَ بتلے ہستاں کہ شر ءَ بے عیبا نہ بی۔ و ہرابی، ہرابی نہ گوشاں، لہتے نزوری بیاں مردمانی تہا، ہرچ مردمے تہا بیتیں۔ بلے باز برا تو ہمے نزوریاں کہ چارے، ترا ہمے نزوریانی تہا ہم لہتے انچیں چیز گندگ کہ تو گوشے کہ اے نزوری، اے کارستے کہ تہا ہستاں، اشانی توک تہا ہم تو یک شری یے دیست کنے اگہ تو ایرت بچارے۔ آ روچی اے گپ واجہ چیئرمین خلیل ءَ ہم گوشتہ کہ لاپرواہی کتگی شتا و منا اے گپ نادوست بیتا۔ بلے بچار من کیاں؟ من بی این ایم ایگاں۔ من بی این ایم ایگاں۔ و منی سرا مستری بی این ایم ایگیں۔ بی این ایم باید منا بپاریزی۔ اے بی این ایم ءِ ذمہ واری ایں کہ منا بپاریزی۔ پرچا من بی این ایم ایگاں نا۔ مئے تہا بازیں سنگت ہستاں کہ آ دگہ ہچ نہ کناں۔ آ سجو بی این ایم ایگاں، مروچی مثلاً تو وتی زند داتا، وتی ورنائی داتا، نی ما پیر ایں نا۔ ما نی، ما ہما حساب ءَ پیرکیں نی، تیوکا گپ ءِ حساب ءَ نہ، بلکہ نی راستی ءَ ما پیرک جوڑ بیتگیں۔ نی مئے سجیں زند داتا و بی این ایم منا اور چوناہا گل ءِ تہا مئے درسانی ذمہ وار، گل ءِ کہ بنیادی ذمہ واری کہ ترا کسے گوشگ بی، آئی تہا ہمیش کہ تو وتی سنگت ءَ پاریزے۔ آئی پاریزگ ءِ ذمہ داری ہم تئیگیں، یعنی کہ تئی سنگتے تئی ترا وتی پوڑیا دنتیں، گوں تو ہمراہیں، بس دپ ءِ سنگتی نہ، آئی پاریزگ تئی ذمہ واری ایں۔ چاگردی بستار ءَ تو پاریزگ ءِ کوشست کنے، آئی ءَ توانمند کنگ ءِ کوشست کنے، نئیلے کہ آ جاگہ ءَ نزور بہ بیت و دگہ بیرانی ءِ آماچ بہ بیت، تاوانے بہ گندی۔ منی دل ءَ شہید غلام محمد ءِ پاریزگ ءِ ذمہ واری ہم گل ءِ بیتا، گل بے سوب بیتا۔ اور شہید ڈاکٹر منان جان ءِ پاریزگ ءِ ذمہ واری و آئی ءِ گرودار کنگ ءِ اور وتی کہ پروٹوکولے کہ ما شما جوڑ کنیں، آ پروٹوکول ءِ حساب ءَ ہم آئی ءِ چارگ ءِ ذمہ واری گل ءِ بیتیں، آرگنائزیشن ءِ بیتیں کہ اے منی پروٹوکول ءِ، پروٹوکول ءَ چہ تو ترا درآیگی نہ۔ ما کہ ما چتو در اتک کناں؟ ما وتی مرضی ءَ یک کسانکیں گپے جت نہ کناں، گڑا ما چتو چہ گل ءِ پروٹوکول ءَ ڈن شت کناں؟ اگاں ما ڈن رواں، گڑا بزاں ما گل ءِ باسک نیاں، گل ءِ ہمراہ نیاں۔ اے لہتے چیزانی سرا مردماں چار و بچار لوٹی۔ پدا مئے گورا ما مروچی کہ ادا نشتگیں، ما اے سکا جوانیں گپے ڈاکٹر جلال جان ءَ جتا، او کہ مارا وتی نزوریانی سرا ہم چمشانک دئیگ لوٹی۔ اے بے احتیاطی اگاں شہید ڈاکٹر منان جان ءَ مہ کتیں، مروچی منان استا۔ او منان ءِ بہگ کسانیں گپے نیا۔ او شہید واجہ غلام محمد ہم انچوش۔ شہید واجہ غلام محمد وہدے کہ پسنی ءَ درآیگ و مند ءَ روگ ءَ بی، ما دو پہ دو ننداں، من و شہید واجہ غلام محمد نندوک بئیں۔ ما و شہید واجہ غلام محمد ءَ گوشاں کہ ترا اے مردم تاوان دیاں، منی گورا اے گپ استاں، اشانی بنیاد ءَ من ءَ شبینگ بئیگ ءَ کہ ترا زیت تاوان رسی۔ شہید واجہ غلام محمد اے چیزا نادلگوش کنتیں، ڈالچاری کنت کہ اے انچیں گپے۔ بلے شہید واجہ غلام محمد ءِ روگ ءِ تاوان بلوچ راج ءَ بئیگ ءَ۔ شہید ڈاکٹر منان ءِ روگ ءِ تاوان بلوچ راج ءَ بئیگ ءَ، آئی ءِ گل ءَ بئیگ ءَ۔ اور آئی چہ آئی ءَ چہ پد اے گپاں گوں ما ڈاکٹر جلال جان ءِ صد ماں صدی ہم پتاں کہ شہید ڈاکٹر منان جان ءِ روگ ءَ پد بی این ایم ءَ منی ہیالا شہید واجہ غلام محمد ءَ چہ گیشتر تاوان رستا، پرچا کہ اے وہدی کہ واجہ غلام محمد شہید کنگ بیتا، ڈاکٹر منان جان رنگیں سنگت بیتگاں، ڈاکٹر دین جان ڈنا بیتا، بلے وہدے کہ شہید منان جان روتیں، گڑا مئے گورا ہچ نہ بی۔ مئے ہما کہ مردم بیں، گوشے زاناں دزموش کنگ ءَ بندات کن، ادا دزموش بکن، اودا دزموش بکن۔ پدا ہما مردماں گوں کہ راوت سستگانی آیانی کڑی ءَ بیا ہور بکن۔ پرچا آیانی کڑی گوں ڈاکٹر منان ءَ ہور بیتگاں، گوں دگہ کسا ہور نہ بیتگاں۔ نی کڑی شواز کتگاں، بیا اے کڑی ءَ ادا لچین، اے کڑی ءَ اودا لچین۔ بلے پدا باندا ما انچوش کنیں۔ نی باید مارا اے زانگ بہ بی، مروچی من نشتگیں ڈاکٹر منان ءَ ستا دئیں، بلے ڈاکٹر منان ءَ ہما بی این ایم ءَ لوٹتا، ڈاکٹر منان ءَ ہما ادارہانی کہ ترتیب ءَ لوٹتا، ما آ درائیں ترتیباں بہ بورینیں، بہ پروشیں و پدا ما بگوشیں شہید ڈاکٹر منان ءَ ما کتیں سہریں دروت ندر کنیں۔ گڑا ما سہریں دروت ندر کنگ ءَ نہ ایں شہید ڈاکٹر منان ءَ۔ وتی ڈاکٹر جلال جان ءَ ہمے گپ جتا، ما ہمے گپ ءَ پدا گوشاں، وتی کرد و کارانی تہا ما شہید ڈاکٹر منان جوڑ بہ بیں۔ آئی ءِ گوشتگیں لیکہاں، مروچی باز برا ما کہ گپ جنیں، ہمے گپ جنیں، لیکہ کجام؟ او اے پہ من ہم یک جستے بیتی، سیاسی لیکہ و اے نہیں کہ بلوچستان ءِ آزادی، آزاد تئی سیاسی لیکہ تئی ترا سرجم کنتیں۔ بلے مئے ہمے مردمانی کرد و کارانی تہا چہ دراہیں مردم، گل ءِ تہا دراہیں مردمانی یک کردارے بی، بلے درستیں مردم یکیں حساب ءَ وانندگ نہ بیاں، نبشتہ کار دراہ نہ بیاں۔ کسے مردمے وانگ زانت، نبشتہ کنگ نہ زانت، آ ہم وتی گپاں پیت بند کت نہ کن، ایر کت نہ کن۔ ہاں، نیادانی تہا بلکہ بگندے آ وتی گپاں جت بکن۔ بلے اگاں تئی گورا وتی یک مڈی استیں، دانشمندانہ مڈی استیں، آئی ءَ باید تو بپاریزے، بزانے، بوانے و دیما ببرے۔ تو کہ وتیگ ءَ یلہ دے، تو دگرانیگ ءَ کہ بزیرے، گڑا تو گمراہ بئے۔ پرچا کہ اے پند ءَ ترا ہمے مردم آورت ءَ سر کتا نا۔ تو وھدے کہ اشانی کشک ءَ بئے، گڑا تو دیما جنزان کنے، روان روئے۔ و اے شہید ڈاکٹر منان ءَ من ہمے سرپد بیاں کہ بی این ایم ءِ تہا تیوکا شہید ڈاکٹر منان کہ آ کارستے بیتا، ما وتی زمانگ ءَ کہ آئی ءَ نظریاتی بنیاد ءَ ترا تچک کنگ ءِ کوشست کتا۔ و آئی ءِ یک جنگے بیتا، جیڑہے بیتا گوں وتی سرپیں مردمانی تہا کہ بی این ایم ءِ بستار برزا بہ بیتیں و ہر پارٹی ءِ بستار چہ درساں برزتر بہ بی و آدگہ ہرچی کہ ہستاں ما شما درا ہمے بی این ایم ءِ ساہگ ءِ چیرا بہ بی۔ کس چہ بی این ایم ءَ برزتر مہ بی۔ بی این ایم ءِ ادارہانی پہ زور کنگ آئی سکیں مزنیں واہگے بیتا۔ و ما ہمے سرپد بیاں، ما پدا نی وتی گپاں گونڈ داراں، ما ہمے سرپد بیاں، اے گپ جنگی ایں ہم کہ مروچی مئے پارٹی ہما کشک ءِ سرا شریں وڑی ءَ سوبمند بیتا و شریں جاگی ءَ سر بیتا، شریں نیمگی ءَ روگیں۔ مزرو مئے پارٹی ءِ شریں۔ مزرو سمت ءَ گوشنتی بلوچی زبان ءِ تہا۔ مزرو مئے پارٹی ءِ شریں۔ ہمے آئین کہ ڈاکٹر جلال جان و سنگتاں یک نوکیں ترتیبے داتا، درائیں ادارہ گیشینتگاں، اے آئین پارٹی ءِ دیمروی ءَ سک باز کمک کنتیں۔ بلے بئے ہمیشیں کہ ما وتی ہمے دراہیں راہ و راہبنداں بہ منیں، بزیریں و دیما بریں۔ پارٹی ءِ مرکز ءِ مانا تیوکا اے نہ کہ اود سیکریٹری و واجہ سرکماش نشتگاں، سرکار گشاد و سرکماش پارٹی ءِ مرکز نہیں۔ پارٹی ءِ مرکز کیبنٹ ءِ دراہیں سنگت کہ استاں، آیانی انتظامی ہرچ کارے استاں، آ مرکزی بنیاد ءَ کنگ ءَ انت و ما شما آیاں کہ ہما ذمہ واری داتا، اے پدا مئے ذمہ واری انت کہ ما آیانی کمک بکنیں۔ آ مارا وتی ونڈ ءِ ہرچ کارے کہ بنداں مارا زیرگی و ہما کار مارا ہما رنگ ءَ کہ آیانی واہگی ایں، ہمایانی گوشگی ایں، ہما حساب ءَ کنگی۔ اگاں ما چہ ایشی ءَ انکار بکنیں، ما گوشیں منا ڈاکٹر جلال ءَ کارے گوشتہ، من نہ کنانی، پرچہ ڈاکٹر جلال ءَ منا گوشتہ، چیئرمین منا بگوشی۔ ڈاکٹر جلال چیئرمین منا گوشی نی من کناں، ڈاکٹر جلال ءِ کار ءَ من نہ کناں۔ گڑا ما آ بی این ایم کہ مئے اے سروکیں کماشاں لوٹتہ، ما اے گپ ءَ اے بنیاد ءَ وتی ہیالانی بنیاد ءَ جنگ ءَ نہ ایں۔ ما اے مردم دیستگ، اشانی کردار دیست، درائیں گپ آ شکل ءَ ما اگاں بکنیں، منی ہیال ءَ مرچیگی سجیں شپ بروتیں ہم آ گپ نہ کٹاں نا۔ نی بلے ما آیانی ہمراہ بیتگیں، ما دیستگاں کہ آیاں چونیں بی این ایم اے لوٹتا۔ آیاں بی این ایم اے لوٹتا کہ بی این ایم اے ادارہ پہ زور بہ بی۔ آیاں اے وڑیں بی این ایم نہ لوٹتا کہ آئی تھا یک مردمے پہ زوریں توانمندے آئی نام ایں، او سجیں ادارہاں کس پجا نیاری، آ گپے جاں، ای گپ پیلو ایں، آ کارے کاں، ای کار دمبا ہمراہ استیں، دگہ ہر کس ہرچی بکاں، آئی ہمراہی کس روگا ساڑی نے، اے وڑیں بی این ایم نہ لوٹتا۔ ادارہ جاتی بنیادا پہ زوریں مگیمیں بی این ایم لوٹتگی۔ و مروچی ما، مئے کشک شریں۔ تو بچار، چہ سیشن ءَ پیش، سیشن ءَ پیش ہزاراں مردم اے سرڈگار تہا، بی این ایم ءِ صدانی حساب ءَ، ہزارانی حساب ءَ، بلکہ ہزارانی حساب ءَ مردم اے سرزمین ءِ سرا نندوک بیتگ و ہزاراں مردم چہ یک دومی ءَ سستگاں بیتگاں۔ من نزانتہ کہ بابا جی آر نامیں مردمے ہم استیں اے دشت ءِ پانات ءَ نندوکیں۔ من نزانتہ۔ من نزانتہ کہ پنجگور ءَ سنگتے پلانی ہم پنجگور ءَ نشتہ، بی این ایم ءِ سنگتے، من ءَ گوں آئی ءَ آشناگی نیست کہ اے منی سنگتے پنجگور ءَ نندوکیں۔ سیشن ءَ پد ہمے راہبندانی بنیاد ءَ شہید ڈاکٹر منان ءِ ہما سنچ و سما ءِ بنیاد ءَ درا کڑی پہ کڑی کتگاں۔ مروچی تیوک ءَ مئے مشکے آواران ءِ کہ ہما سنگتانی کچ ءَ 100 ءَ گیشتر باسکاں اودا۔ زیکی روچ ءَ 100 باسک بیتگاں، زیکی روچ ءَ ہم بیتگاں، بلے گوں پارٹی ءَ کڑی پہ کڑی ہوار نہ بیتگاں۔ پارٹی ءَ اے وڑ ءَ نہ کہ پارٹی ءَ تو یلہ بدے، یلہ چرے رمگے بکن۔ پارٹی ءَ تو بند، پارٹی ءَ بترام۔ پارٹی منظم بیگ ءِ نام ایں، تنظیم منظم بیگ ءِ نام ایں، تنظیم شنگ و شانگ بیگ ءِ نام نہ ایں۔ جاگہے اگہ تئی مردم ہستاں، کروڑانی حساب ءَ اگہ ہستاں، آ شنگ و شانگاں، پہ تو ہچ کار کت نہ کناں، تئی درد ءَ وارت نہ کناں۔ بلوچستان ءِ آبادی سک مزنیں، بلے ہما مردم کہ بلوچ جہداں گوں بندوکاں، منظمیں رنگی ءَ کارے کنگ ءَ آں، آ پہ بلوچستان ءِ آزادی ءَ بزاں یک انچیں کارے کنگ ءَ کہ آئی برورد رسیت۔ تو دانکہ منظم نہ بئے، تو وہدے کہ یک جاگہ نہ بئے، گڑا تو وتی منزل ءِ نیمگ ءَ شریں وڑی ءَ شت نہ کنے۔ مروچی اے ہم بنداتی گامے۔ سیشن ءَ پد بنداتی گامے، ما و ہما زیت ہمے کار ءِ لوٹوک بیتیں کہ ہمے بنداتی ماہ ءَ بہ بی، بلے سالیگ ءَ پد ما سوبمند بیتگیں، سنگتاں اے گپ سرپد بیتا و دراہ مارا یکجاہ کتگی۔ مروچی انچو وشی بی کہ ہمک ماہ ءَ درائیں سنگت نشتگاں، دیوان کنگ ءَ، گپ جنگ ءَ، آیانی رپورٹ کئیت۔ مروچی شال ءِ مردمانی حال، ہمے وتی رپورٹ دیم داتا۔ مشکے سنگتاں مراگش کتا، ما اشیں ادا نشتگیں مراگش کنگ ءَ۔ ایشی بزانے کہ مئے مزرو شر، شریں۔ ما شریں وڑی ءَ دیم ءَ۔ اور ڈن ءَ ڈائسپورا شما گندگ ءَ، چیئرمین ءِ مئے گل ءِ سرکماش ایں ڈاکٹر نسیم جان ایں، آئی ءِ کرد و کاراں شما گندگ ءَ۔ ما ہر روچ نبشتہ کناں اے درائیں چیزاں۔ من وتی رپورٹ ءَ مائی انی کموکے سردم کتاں، دلمانگ کہ شنگے بکناں۔ ہم روچ تئی سنگت کار کنگایاں۔ ہم روچ چیئرمین جند ہم، ہم روچ کار کنگایاں۔ ڈاکٹر جلال ہم روچ کار کنگایاں کہ کجا نہ کجا ما پارٹی نصاب ءَ جوڑ بکناں، آ دگہ سنگت ہم وتی تک و پانات ءَ کار کنگ ءِ کوشست کنگاں۔ و ہر وہد ءَ وتی کاری ئیں سنگت ءَ، سنگتے ہما کار و کردار ءَ وہدے کہ تو ارزشت نہ دئے، ہما بلوچی ءَ گندے گوشن کہ اشتر وتی بار ءَ وت بہ، بلے جی و جان لوٹی۔ جی و جان ءِ تہا کمی بیت، ما اے گپ ءَ جناں، بلکہ بگندے مردم سما بکن کہ من نزوریں مردمے آں، بلے ہو، جی و جان گندے آئی تہا کمی بیت ایں۔ او گپ بزن، ردی و ہر کس کن، کئے ردی نہ کن۔ او بلکہ ای و یک تئی تربیت ءِ بار بی۔ کہ من و ڈاکٹر جلال جاہے نشتگیں، المی نہ ڈاکٹر جلال ہرچی بگوشی، من گوشاں، جی واجہ، جی واجہ، جی چیئرمین۔ نہ، من بلکہ باز برا چوش بی کہ تو زانے ہم کہ اے سنگت اے گپ ءَ جنگیں، راست گوشیں، بلے ترا آئی ذہن ءِ تہا دگہ جست ودی کنگی یا ہمے کہ مردمان، اے ہما کہ تو ہمے کار ءِ تہا ہوار بے یا سیاسی مردمے بے، تو اے درائیں چیزاں زانے، اے ٹول آں، ابزار آں تئی دستاں۔ تو ٹوہین ئے، تو سکین دئے، تو آئی ءَ بر کن ئے، آئی ءَ گڑین ئے کہ تو اے گپ، اے وڑ ءَ روگ ئے، بلے داں بیا ادا ہم راہے ہستیں۔ ادا ہم چماں شانک بدے، کشا بچار، چپا بچار، دیما بچار، پشتا بچار۔ اے درائیں چیز المی ءَ، ایشی شرگداری ما گوشیں۔ بلے شرگداری ءِ مانا اے نہ انت کہ تو وتی سنگت ءَ کم منگا بکن۔ شرگداری ءِ مانا نہ انت کہ تو وتی سنگتاں دلپروش بکن۔ و شہید ڈاکٹر منان جان ہم ہمے درد و دورانی تہا بیتا۔ من گوں ما لہتے گپ انت کہ بیت کن دیمترا مردم زند بی، مردم ہما گپاں جاں۔ شہید واجہ غلام محمد و چدو گیشتر اے درد و دورانی تہا گوستا۔ اگاں تو وتی اے سنگتاں اے وڑیں درد و دور مدئے، اے وڑیں دلسیاہی ءِ تہا مہ پرینئے، من گوشاں اشانی کارکردگی چدو گیشتر جوانتر بی۔ اے چدو جوانتریں کارکردگی ءِ ہدابند بینت، چدو شرتریں کار کننت و بلوچ ءَ مئے گل ءَ چدو گیشتر سیت دینت۔ گوں وتی ہمے گپاں ما وتی گپاں گونڈ گراں۔ یک رندے پدا بلوچ راجی سراں کہ پہ بلوچستان ءِ آجوئی ءَ ندر بیتگاں، آیاں سہریں دروت ندر کناں۔